الملعب ما عندي ما نقول، واش المشروع هذا مشروع روعه. شوف الناس وين لحقت يا اخي، ماشي كاع نقولوا l'Angleterre عندهم تقاليد football. صح، عندهم أكثر من قرن. ولا مش عارف، ولا السعودية عندهم الاموال ولا ستاد ديالهم، club bien organisé. علاش chaque fois انت تمد l'exemple بهم؟ قلت لك هما ممكن مارسي ما عندهمش واش عندهم هادو. Alors ما تزيدش تمثل بهذا. شوف ذاك الملعب، هما يشوفوا لبعيد، هذا الملعب يولي يدخلهم العجب parce que les boutiques، les magasins، les كدا. فندق كاين، اوتيل. فيه كلش العجب. و l'objectif تاعهم قلتها انت bien، ولا ما داوش Coupe du monde في هادو ما يديوها في هذا الملعب، بهذا الملعب، ولا ما داوهاش في هذه العوام اللي كاين يديوها بهذا الملعب. هم l'objectif تاعهم toujours نروح بعيد. تعود لي يا حمزه، البطاقة الحمراء لا تخص الملاعب. شوف الملاعب كم هي جميله، خلينا نزيد نتمتعوا بهذه الملاعب وهذه الصور، هذه التحفة المتواجدة في قلب المغرب الشقيق. تقريبا كل افريقيا لم تكن، وفي الشرق الاوسط لم تكن تملك ملاعب مثل هذه. هذا ملعب مولاي عبد الله، حتى في اوروبا الشرقية ما كانش عندهم ملاعب. هذا هو جمالية هذا الملعب الرائع الذي ايضا تم ترميمه، هذا الملعب الجميل وهذه الملاعب الجميله. لما شوف امامية ما عادش تقارنها بالمغرب خاطر راهم بالميكرو. هربوا بينا هروب راه. مانيش نقارن انا. إيه. هو يقارن، عبد الستار قارن، انا والله لا قارنت، وريتك الفيديو كاو. اي انا عبد الستار impossible ما تتقارنش. راه قول له ما عادش شوف تقارن. عام عبد الستار. 2014 لعبت في المغرب انا لعبت في الرجاء، وتشوف الملاعب اللي عندهم عام 2014، وتشوف انت l'académie اللي عندهم تاع محمد السادس، حاجة راه من وراء الخيال، راه حاجة راه معناتها حتى في اوروبا هم عندهم الاراضي، عندهم الملاعب، عندهم المتاحف، عندهم l'académie تاع محمد السادس. عندهم السياحة، يسوقوا عندهم اللي تحب. عندهم سياحه، donc معناتها هربوا بينا هروب الحقيقه. اعطينا الملاعب داخل الملاعب، خاصة شاهدوا الارضيات، هذه ارضية ملعب مولاي عبد الله. رسالتي لهم ان يحافظوا على هذا الصرح، على هذا المعلم وعلى هذه الملاعب العالميه. حكينا شوية على المغرب، حكينا على الارضية في المغرب. ال qualité، ال qualité تختلف الملاعب في برشا المغرب. على خاطر الملاعب في المغرب فما شركة خاصة اللي هي ماخذه على عاتقها الملاعب الكل، خاصة ارضية الملاعب وال qualité نتاع ال gazon. فما معناها des spécialistes و des appareils جايبينهم من برا، وشركه ما نجموش نسميو اسمها، لكن هي اللي لاهية بالملاعب. شركة اوروبية؟ لا، شركة مغربيه، شركة مغربيه، لكن عندها ماخذه معدات اوروبية وتجيب حتى اخصائيين من اوروبا. في بعض الاحيان نبداو في حصة تمارين، يوخروا شوية التمارين لانه فما صيانة والا فما عملية تفقد الملعب من قبل الشركة هذه. معناها ما تعطيك الملعب الا ما تبدا الحالة نتاعو pratiquement معناها. لو قمنا بمقارنه مع الموجود في اوروبا بالنسبة لحاله العشب بالمغرب؟ لا، كيف كيف، pratiquement نفس ال qualité، نفس ال qualité، وفما حتى بعض الملاعب اللي افضل شوية على خاطر فما صور كي تشوفهم الحقيقة معناها في بعض الاحيان، مثلا ملعب بركان اول ما تدخل عندك l'impression انه ملعب عشب اصطناعي، tellement معناها العشب اخضر والنوعيه معناها مش تلقى معناها الارضية صلبه، تلقى ال qualité معناها ممتازة جدا، تخليك حتى تلعب الكره وتتمتع بالكره، ما تلقاش difficulté حتى في معناها في que ce soit surtout في les gestes techniques، في ال frappe de balle، باش تلعب كورة les passes قصار كل. donc راهو هذوما في كل مدينة تلقى زوج ثلاثة ملاعب. يغيظك انه الطقس نتاع المغرب يشبه طقسنا. طبعا هذا هو ملعب مولاي عبد الله الجميل والجميل جدا، احد الملاعب العالمية التي نفتخر ونعتز بانها متواجدة في بلد شقيق مثل المغرب. وتحبوا تقارنوا، ايش تقارنوا؟ كان الا العمل اللي يجيب، الا le travail يا سي خونا سي الملك كرة القدم. يا ناس اللي تحبوا تتبعوا كرة القدم، تحبوا الحق ما تحبوش الكذب. la Coupe du monde هذيك الله الله، هذيك يحب يخدم ينال، ما تخدمش يجوزوا الناس عليك كي TGV، وانت راك مازالك تولي كيما هذيك اللي خرجوها حاجة مليحه، avancer l'arrière، تقعد غير avancer l'arrière، avancer l'arrière، ما تافونسيش. عطيتك هذا المثال. مثال. في بلاصتو يا سي خونا. بنية التحتية ككل، السياحه، النزل، القطار السريع ال TGV اللي باش يكون حاضر بقوة في المغرب للربط بين المدن الموندياليه. donc المغرب تستعد الى او تستعد لاحتضان كاس العالم 2030 رفقه البرتغال واسبانيا العربي. ما كل دولة متقدمة لازم تلقى فيها المواصلات يعني من اعلى طراز، والاتصالات من اعلى طراز. النقل مهم جدا. من اعلى طراز. هذوما الحاجات المهمة برشا. اليوم المغرب عرفت على شنو تبني مشاريعها، عرفت على شنو يعني تخلي شعبها اليوم يفتخر يعني بالبنيه التحتية اللي عنده. العالم الكل نتصور يحكي على المغرب. فوزي لقجع قال معناها انه كاس افريقيا جاية باش تكون ولا ما صارتش معناها في تاريخ كره القدم الافريقية من تيرانات، من l'infrastructure اللي عملوها. يعطيهم الصحه، يعطيهم الصحه، نحيوهم احنا كتوانسه، معناها المغاربة الجزائرية هذوما كل معناها اخواتنا. حاجة تفرح لانه المغرب، نجاح المغرب يعني نجاح شمال افريقيا، نجاح ليبيا، تونس، الجزائر، حاجة يعني ما نجموش ننكروها. نتمناو انه القادم يكون افضل، يكون افضل، لانه المغرب، شوف المغرب متاثرة برشا يعني باسبانيا وتاريخ اسبانيا يعني والمنشات. الانشاءات والبنية التحتية غاديكا. Donc حاجة مهمة برشا، انا نقول لهم برافو، يعطيكم الصحه. واردت اليوم ان اضع اسقاط على ما يحدث في البطولة الوطنيه، في وقت احنا هنا ما زالت الناس ما على بالهاش وين تلعب، ما عندهاش ملاعب، نضربوا على شكون يقعد في الجنوب او في المدرج الجنوبي في ملعب 5 جويلية منعرج، شكون يقعد في المدرج او المنعرج الشمالي. الناس راهي تتطور وراهم جيراننا، ما همش بعاد علينا كثير. الفريق راه يحقق في القاب وراه يتطور من عام الى عام ويريد ان يصل. هذا هو الهدف، والهدف هذا ياتي بعد المركز والنادي تاع الفريق وبعد الملاعب الجواريه اللي عندهم. تصوروا اين وصلوا اليوم. شاهدوا، والله نغيروا برك، احنا ما راناش نحسدوا، ولكن ماذا بينا دير على الاقل تعاند في مراكز، في ملاعب، كما دارت ليون في فرنسا. باريس سان جيرمان ما عندهمش ملعب تاعهم. راح يبني واحد. راح يديروا ملعب وعطاو التوقيت وقتاش يخلص. هاو الملعب en 3D، ملعب رائع. ولكن يا ريت الدولة الجزائرية تعاند المغرب فقط. هذا الملعب الرائع لهذا الملعب الجديد بقيادة الرئيس الجامعة المغربية فوزي لقجع. كان لما وضع البرنامج تاعو، الهدف تاعو الاول قال لهم اننا نبنيو هذا الصرح، هذا الملعب. قال لهم هذا هو l'objectif تاعي numéro 1 باش يولي عندنا ملعب خاص. شوفوا الناس كيفاش راهي تتطور، كيفاش راهي تعمل، كيفاش راهي تخمم على بلادها، لانه هذا عمل لصالح الوطن ايضا. لما يولي عندك ملعب بحجم هذا الملعب الرائع اللي تم تصميمه هكذا en 3D، لكن راح تشاهدوه بعد مده زمنية محدده. هذا الملعب الرائع، علي بن شيخ، امور مثل هذه نتمنى نكونوا عايشين ونشوفوها في نوادينا الجزائريه، لما لا؟ ان شاء الله، هذا واش نتمنى. الملعب ما عندي ما نقول، واش المشروع هذا مشروع روعه. شوف الناس وين لحقت يا اخي، ماشي كاع نقولوا l'Angleterre عندهم تقاليد football. صح، عندهم أكثر من قرن. ولا مش عارف، ولا السعودية عندهم الاموال ولا ستاد ديالهم، club bien organisé. علاش chaque fois انت تمد l'exemple بهم؟ قلت لك هما ممكن مارسي ما عندهمش واش عندهم هادو. Alors ما تزيدش تمثل بهذا. شوف ذاك الملعب، هما يشوفوا البعيد، هذا الملعب يولي يدخلهم من العجب، parce que les boutiques، les magasins، les كدا. فندق، كاين اوتيل. فيه كلش العجب. و l'objectif تاعهم قلتها انت bien، ولا ما داوش Coupe du monde في هادو ما يديوها في هذا الملعب، بهذا الملعب، ولا ما داوهاش في هذه العوام اللي كاين يديوها بهذا الملعب. هم l'objectif تاع toujours. هذا الملعب اللي هو ملعب في المستوى هكذا، ما فيش la piste تاع l'athlétisme ولا باش تجيك صعيبه، باين. ملعب جميل، ملعب عالمي خويا، هما اعطوا له القيمة ديالو. على كل حال، ان شاء الله. ان شاء الله. يعاودوا يشوفوا هذا، يعاودوا يتريتيوها، parce que ماشي حاجة زعما اللي ما تقدرش تعاودها. جوهر هذا الملعب. Bien sûr. كان top، كان top، parce que كانوا يسيفوا l'équipe nationale، كانوا يوجدوه بصح un moment ماشي وين الاعلاميين ولا كي يجوا يصوروا حاجة تخدم، تكون الارضية لاباس بها، وما كي ما يكونوش الاعلام وما يكونش ما تكونش الهضره.